የፌደራል ፖሊስ አባላት ወደ መቀሌ እየገቡ መሆኑ ተሰምቷል። እሺ በወገን ትግራይ ዝተዋሃበ ዝኾነ ይኹን ነገር የለን። ስለዚህ እንድሕርና ሓይሊ ክትከድከልካ ክባን ዕፅዋን ከይፍፀመካ ክትገብር ኣለካ። ናይ ሓውና ዘረባ ትኽክል እዩ ተረዲእካ ኣነ በዓለይ ክንዲ ወረደ ንትግራይ ሸኽሚ ዝኾና ንትግራይ ፀገም ዝኾና ግን የለን። ኩናት ኣሎ በሎም ታንክ መፅያ በሎም ኣይትሱነ ወላ ብጥቆም ይተኮስ ኣይትሱነ ስልጣናትናይ ስልጣን የብልካን ስደተኛ ይኻ ኩላትኩም ኣብዛ ዘለኹም ኤርትራ ሃገር ኣለና ይትበሉ ሃገር ናይ መንግስቲ ኤርትራ ትግራዋይ ፐርፌክት ትኽክል እዩ። ወላ ሓንቲ ነገር የብሉ ናይ ሜሮኑ ተመሳሳሊ ኩሉ ነገር ኣብ ሓሳብ እንተደኣ ዘይተፈጢሩ ኣብ ሓሳብ እንተደኣ ዘይተጀሚሩ ኣብ ግብሪ ተተርጊሙ ክንሪኦ ኣይንኽእል ኢና። ትኽክል ፍልይ ዝበለ ዘረባ ኣብዚ አዲስ አበባ ምስ መፁ ዘይተፀበይዎ ፀኒሕዎም ከኣበል ዓለም ሚእቲ ቅርሺ ሃብኒ ኢልያ ሚእቲ ቅርሺ ባትኒ መቐለ ኸይደ ከምዚ ነይሩ ትሕውነትና ማለት እዩ። ቀደም ሰብሰብ ብምዃኑ ጥራሕ እዩ። ፒዩር ኤሪትራዊ ዝበሃል ነገር የለን። ሃገርና ሃገሩ ብደም ኣቦታት ድመፀት ክምክሓሎም የቴልካ ግን ኣቦታትካ ዓዶም ከልዕሉ ይኮኑ ሓቂ ዝፋትዋ ሓጦ ሰላም ጥዕና ሃበለይ ከመይ ኣለኹም ከመይ ትቕንዩ ክቡራትን ፍትዋትን ተኸታተልቲ ሽደን ሪኣክትስ ዋን ገንዳሓኒና መቸም እስኻ ከመለኻ ኣነ እግዚኣብሔር ይመስገን ሰላም ኣለኹ። ንስኻትኩም ከመይ ኣለኹም? ከምዚ ኸማይ ከመትሉ በዓል ሙሉእ ተስፋዬ እንተዘይኮይኑ እውን ጽባሕ ካሊ መዓልቲ እዩ ቱሞሮይዝ ኣናዘር ደይ እንዳበልና ናብ ናይ ሎማዓንቲ ፕሮግራም ኢና ክንሰግር። እሺ ሓደሽቲ ኮይንኩም ነዚ ቻነል ሳብስክራይብ ላይክ ኮሜንት ሼር ምግባርኩም ኣይትረስዑ ክብለኩም እደሊ። ነባራት እንተኮይንኩም ድማ ከምዞም ኣሕዋትኩም ሃናፅ ዝኾነ ርእቶ ግደፍሉ ኢኹም። ቲቢቲ ሚድያ 7397 ሽደን ሪኣክት ብዛዕባ ጽምዶ ዝሃብካዮ ርእቶ ትኽክል ኣይኮነን። ጽምዶ ኩናት ንምትራፍን ክልቲኡ ህዝብታት ትግራይን ኤርትራን ክወረካ ዝህንደድ ሰራዊት ብልጽግና ሓሳቡ ቀይሩ ናብ ሕግን ስርዓትን ንምግባር እምበር ብተበግሶ ጽምዶ ዝካየድ ውግእ የለን። ዓርሰ ምክልኻል እዩ። በዚ መልክዕ ረኣዮ ይብለነሎ ቲቢቲ ሚድያ ይቐንየለይ። በዚ መልክዕ ንኽሪኦ ክፍትን እየ ምናልባት ኣማፃፅኡ ንእሽትለይ ሓላፍ ዘላፍ ስለ ዘለዎ እንተዘይኮይኑ ዝተፈልየ ነገር ኣነ ኣይረኣኹሉን። ግን ሓላፍ ዘላፍ ዝኾነ መበገሲ ሒዙ ክመፅእ ኣይነበሮን ንእሽትለይ ሓቋፍቲ ዝኾን ጽቡቕ ምኾነ ነይሩ ካብ ዝብል ጥራሕ ናተይ መበገሲ ሓሳብ ማለት እየ። ሽደን ሪኣክት ቀሺ ሃፍቱ ብዛዕባ ደቂ ኣንስትዮ ዝተዛረቦ ዓዘራ ኣየስሕቕን እኮ ዳስ የበሳጩ ንስኻውን ልቂዕኻ ነቒፍካዮ ወነ እንተገይሩ ይመሃረሉ ኢል ማለት እዩ። ይቐንየለይ ቲቢቲ ዳዊት ምሕረት ኣብ ላይክ ገይሩልየሎ ይቐንየለይ ዳዊት ሓወይ ክብሮም ኤን 8 ኤን ደገ ዘብል ሰይጣን የርሕቕ እሞተ ሰይጣን ኢሳያስ እንድዩ ይብለነሎ ማለት ነተን ወላዲትና መልሲ እዩ። ይቐንየለይ ኬቢ ትኽክል ኢልካ ኣለኻ። ብርሃነ ኣይ ቱጀይ ብዛዕባ ትግራይካ ግበር ናይ ዓድና ባዕልና ኣለናዮ ኢልነሎ ብሪ ሓወይ ይቐንየለይ። ረዳኢ ሃይለ እወ ቢጫ ሞዜ ዘይወደባት ከብለካ ደሊኻ ንኪሮስ ኣስፋሃ ክብለካ ደሊኻ ኢልካኒ ሓራይ እሺ ሽደን ጽብቕቲ መልሲ ሂብካ ናይዞም ተቃወምቲ ወደባት ንብልጽግና ይቃወሙ እዚኦም ሰባት እንታይ እዩ መደቦም ንህዝቢ ትግራይ ግን ይሕዝን ይብለነሎ ማለት እዩ። ሆፕ ይቐንየለይ ኩላኹም ሃናፅ ዝኾነ ርእቶታት ኢኹም ገዲፍኩም ለይ ማለት እዩ። ብጣዕሚ እየ ዘመስግነኩም ለባም ዝኾነ ርእቶ ስለ ዝገደፍኩም ለይካ ብጣዕሚ እዩ ደስ ይሉ ንሰምዐኩም። ንቐጽል ናብ ናይ ሎማዓንቲ ቪድዮ Welcome to Shidden Reacts 1 ሓራይ ኣብዚ ዘለዎ ኣዴና ማለት እዩ ወላዲትና ንፈልጠና ኩላና ንዝገበረልካ ምንጋር ጭውነት እዩ ክብሪ ንጓል ዓድዋ ዓለም ይብለና ኣሎ ማለት እዩ። ንስማዓየን ባቡር ተሓልፍቲ መጽእ ቅድሚ ባቡር መምጻ ናብ ደሊኹ ብሉኒ ንጅጅጋ ንጅቡቲ ታኸት ገብሪ ኤርትራዎች እወ ሞ 3000 ኤርትራውያን ተኣሲሮም መጽኦም ንደርጊ ሂቦም እንዳርኣኸ ዝተመልስካ ባዕልኻ ይትከተቱ ጃባ ባቡር መጽእ መሰለት ተሲኤል ገዲፈዮ ደከይዳ አዲስ አበባ ኢለ ብርቶልኩ ሰልየለ ገለየለ ከዳነይ ኩሉ ረሲአዮ ታባቡር መጽእ ሰልድ ምስ ባለነስ ሽዑዝ ዘኪረ ርእቶ በርኩስ ቦርሳይ ብለይ ሰልየ ብለይ ተሓደ ሓንክን ከፍለን ኪናንም ከፊሎ መለይ አዲስ አበባ አቴ አማኒተይ ነራ ጓል ዓድዋ አበባ ስፋውቱ ባህል እድመንጣና ነሃባ በልብ ገዛይ እንድሕር መጽእክ ዝኹሉ ነቕሽቲ ዝፃረት ለይ ዘበለት ለይ ገዛይ ተኾንኪ ገዛይ ምሳይ ከም ተቐርብ ፈልጥ ይኽፍትሸክ እዩ። ካብ ጅቡቲ ዝመፀት ኣላ ስክሪቶ ዝኸፈተት ዓለም ሽማ ጓል ዓደይ ኣብ ኣኪላ ወርሓ ቢኣትኒ ከኣበል ዓለም ሚእቲ ቅርሺ ሃብኒ ኢልያ ሚእቲ ቅርሺ ባትኒ መቐለ ኸይደ
كاب مقالة بكونبيو ورحة تقميته كاب أنا تغلامنت كيد بخي وإلى لوم معسسي ريساي قرينا بصدريات هو قوي تايلي كاب أقتلت مشات دكي سخلهم كونبي تمتص كونبي متص قبلاني حراي مزوم سراويت مالت عجبهم الخور أب أسقل أبيلومنا يخيت كمزي نيرو تحونتنا مالتي قدم سبسب بمخانو طرحيوت تقبرو حاليت يخون تتقبرو صبق نغير يخون تقبرو حماق نغير يخون كله مالتي سبسب بمخانو امبر سب ود خالق فطريو ويكا كم خالق فطر إخا زغبر نغير كم زي نبره يوم زنغرونا زلو مالتي ويكا زنغرانا زلو ولاديتنا نادينان حقنين كازي زنبره قدم حجي زغاطم اولدنا سلازخونه صبق نزغبرلكا وي نغرلو وي غبرلي يزبال نسن زعقمن يوفي يالوا بصبق بمزراب مالتيو تمرق انو على طرح ياكل رجعت هده بطعم يقنيلنا صبو حساب بروفيسور الغانش اسفا زبلانا زلو خا نسمعين مالتيو بيور اريتراوي زبهال نجر يلن بيور زبهال بيور اريتراوي زبهال يلن بلا وزنده انا خا اللون فرقاني مرسي صبو زرباني مزرابي طعم قالات نمطقام يلن ززارو يتري تغاغي كبافلطو إلوكا يقومتاني مغنياتو عدمه نفلتاتي يقومتاني ماليتا يكونان سلزتا قبل ليه حقتو فطرون بعلو كبز عالم زياخ نبرك لنا كاب أدامن كاب يوانن كم نمتسانا عالم نقول لهانا حان تغمت بتصحنا يجي نقرنا يقداب عالم جن نانا هنا قونكا نانا هنا خبرتات نانا اثنا هاجر كألنا هاجرنا هاجرو بدما بوثات دمتت بعت من دمن إرثراونت كبر من النت زيجنت we love you دك إيري حره سلازي نسان بيور زبحال إرثراو منت يلن كبلا خلوا من البات مستناي تقراوي من النت استحواوس بتاريخ سبتر زلو ويكا متحواس زقات أمو حنفت زقات أمو بعليت ببهالي وزتون استراخب إين خبلاي مثلا خمزو بالكايو نسخاون صبو غيركا قليز كايو لخا بعزم تبونا غيرنا زمس أنا يمان نتعلن زبليو سوكي عبزي من متقاوم زبهال نغري بلنان مالتي أتسألنا بميرا كمكا حلوم يتيلكا قل أبوداتكا عدوم كدعني كل حكي زفاك توحطو عدو ملو اندا تأسره غزاوتنا عدوم اندا فرسه هنس عدو خبع اندا خونه كدعني كادو دقوم اندا تسدد ناين حانونا هاي حانونا حجي بسؤلهم غيركا قل كتفتن تخليخا توارغ مسلكا خليخا تتالن تخليخا نفسخا سلطاناتناي سلطان يبلكان سدتنيا يخا سدتنيا رسلطان اللوي نفسكم يتعشوا كلاتكم أبجاز لكم إرتران هاجر لنا يتولوا هاجر لا من سيرترا خات جراوايو نعرف فتوانا النسبة إرترا تقلنا فتوانا لي أفقد سدتك أسددنا نقطة نحردنا عمت مسألة زعباب أمريكا جرا كايداتنا أمريكا تسألنا يندابل محلف جزية قبلنا أب ليبيا استف إرتراو ليبيا زحرر إرتراو قا تقديش الله ما يفلت تزاريب الله ما يفلت رئيسو من ملس تبلكه تداري يوم دو دي إنا جبروا لهم دو خمسين جبروا لهم دو لا ليبلنا مارتي زي فلوس لي أبز بيرترا زلوا من سيرترا سراويتي يخبر سلاز حلو وطراي نعم سراويتي للذكر أمر ناي لاقوا زربا ناي زمن اسي بيرفكتي تخكلي ولا حنت نغري ولا ناي ميرونو تمسسالي تاي زلو فلي حدا كويم ودغرحتو ايطير نسو ايطير كلهم بحبر اريغو مبتدرش بقى جيتا تبلم تخلجو كنا تانو بولم تانك مصيا بولم ايتسوني ولا بتقوم يتكوس ايتسوني بقى معناته بزي لوطي كي تحدث زارق موداتو يسمعن صمامي صغير سلازي حجي زي كاركترهم شو سمعتك تقرا كم زملانيرنا نويانا كم زملانيرنا ايوب لنا توم كنقرقا سميو مالا غيرم دلو يربشلو يغرغرلو زيم كطفلو ملكا تحسب ستر لغا مالدي دونقور سميرا سرا هتفدل لك نسب تردو تقراربو بتفسب كم يغيركا تمصيا تمي دلوف نسكناي اي تربشون ناي انا كنقركم سمع لكم نعلم كنا وصاي لدمصخو انا بريزيدنت نعلم دخونكو انا شاشب عليه بالو شاشي انا
بقلي نعي ساري خالي بقلي يلي لو مو سبعي بقلي تماساوي مسخره حقهم يوم مالتيو بقلي انتيلكا بقلي ساتي خاب فيديو ساتي انا بريزيدنت عالمي يبل صباحيت انو انكو تمليس كايتري انكو عسكت تزبلنا تسمعيت خوين تلت كريستينا يلوا سوزنينو انكو تمليس كاتري تخون تتزارب كتحويناتي زيزي ناي مني شو ما سبعي نبركو حد شو با خمينا حراي بلس قص بريزيدنتين عالمي انا ايش عندكم امريكا يتونني ولا انجليز ايتونني ولا شورن ايتونني ولا قلا يتونني نفاريت كلهم زيهم كلتا نجار كلتا غزيهم تفطيرهم مجمريا ابا امرو بمنتاي بحساب هايمانوتاو سبا يكونكم ግን ወድ ሰብ ንገዛ ርሱ በሃይማኖታው መልክ እንተ ዳሪናዮ ክልተ ግዜ ተፈጥሮ አይኮነም መጽሐፍ ቅዱስ ተዳንቢብና በመልክዕና ከምስልና ሰብ ንፍጠር በለ ማዓስ ቅድም ሰብ ምፍጣሩ እዚ ማለት ሰብ ክፈጠር ቅድም ምጅማሩ እቲ ሰብ ኦሬዲ ኣብ ሓሳብ ተወዲኡ ነይሩ ማለት እዩ ኩሉ ነገር ኣብ ሓሳብ እንተ ዳኣ ዘይተፈጢሩ ኣብ ሓሳብ እንተ ዳኣ ዘይተጀሚሩ ኣብ ግብረ ተተርጊሙ ክንሪኦ ኣይንኽእልኒና ሓሳብ ክሳብ ክንድዝዩ ኣገዳሲ بعبيو خا أبجزاء رأسنا زلنا أملاخ خطا أبجزاء رأسنا زلنا أملاخ خطا خمتوس بجع زعبي أم بسان ترى أخوينو كتير جبو أبوش تنازلوا أجاكنا للي جبانا حجي زي اللي نجرا يكون كن كزارب دلي أبوش تنازلوا أجا نللي يخمل دلي أم بس خن السخاء كم بجع نبركي تلوس نفسها فستشيز بزلو تخكل فليز ولا زربا let's create man in our image كم مثلنا بملكعنا بمثالنا نسب غير نفتر قبل كل فتاريسي اقدموس بحسب كم زيلو تزاريبو حسابي نقدم ابا امرو السراح حرايك اتغباري اتو سبر لي انت ايديا بايزوي بطعم دس سبال حسابيو عبد اللهنا نزورم مطالع من اسيات حيزنا اتندليو صبيب ربحه كنعوت نخئلينا زبل امنت حيزوم مصيوم سلازي نوبوريوم زبل امنت يزلني سلازي ابز اديس ابا مسمطو زي تصبيو صنيحوم تاي زي تصبيو صنيحوم سروع زخونه زحاشه خمان غوباي خنغبرينا بغوباينا مريحنتنا نمرص بايتولنا فصاميتون بينو خمدلا يزو غبرلو خنتات يلن عبيتو سانيتات ابايتو يوسنو ابايتو سوسنو خفصام اكالي فصمم ازوم بايتون فصاميتنكا بتقلالا غوباينا عينا نقوم زبلو متكل زلوم زردو سبات صنيحمم ابز اديس ابا كندو ورده نتግራይ ሸክም ዝኾና نتግራይ ፀገም ዝኾና ግን የለ ወዲ ወረደ ንምንታይ ኢኹም ዝገብር እንተይልና ኣነ እትሪትን ኩብለ ይደል ወዲ ወረደ ህዝቡ በዓሉ ከመይ ዝገልጾ ዝብል ክርኢሞ መቀሌ እየገቡ መሆኑ ተሰምቷል። የፌደራል ፖሊስ አባላት ወደ መቀሌ እየገቡ መሆኑ ተሰምቷል። የፌደራል መንግስት ተቋማት ደህንነት የሚጠብቁ የፌደራል ፖሊስ አባላት ከትናንት ጀምሮም ወደ መቀሌ ከተማ እየገቡ መሆኑ ተሰምቷል። በፕሪቶሪያው ስምምነት መሰረት የፌደራል ፖሊስና መከላከያ ሰራዊት ወደ ትግራይ በመግባት የፌደራል ተቋማትን ይጠብቃል፣ ህግንም ያስከብራል ተብሏል። ተጨማሪ የፖሊስ አባላቱ ወደ መቀሌ ያቀኑትም ኤርፖርቶችን፣ የኤሌክትሪክ መሰረተ ልማቶችና እንዲሁም ኢትዮ ቴሌኮሞችን እና እንዲሁም ባንኮችን እና ሌሎችም የፌደራል ጥበቃ ለማጠናከር መሆኑ ነው የተገለጸው። እሺ ከምዝን ንሪኦ ዘለና ማለት እዩ ፌደራል ፖሊስ ናብ ትግራይ ኣትየሎ እዚ ከዓ ዝተፈላለዩ ናይ ፌደራል ዝኾኑ ድርጅታት ክሕሉ እዩ ብዝብል ተኣትዩ ዘሎ ማለት እዩ ወይ ከዓ ናይ ሓባር ማለት እዩ ናይ ክልል መንግስቲ ምስ ናይ ፌደራል መንግስቲ ብሓባር ተጣይሽዎም ወይ ከዓ ዝውንንዎም ዝበሃሉ ከም ዩኒቨርሲቲ ቴሌኮምን ባንክታትን ዝኣመሰሉ ንዓቶም ንምሕላዊ ኣትዩ ተባሂሉ ተገሊጹ ዘሎ ማለት እዩ ግን እዚ መዓት ብዙሕ ሰራዊት ኣትየሎ ብዛዕባ እዚ ሰራዊት ወይ ከዓ ዝኣተወ ዝነበረ ቀባብላ ገለገለ ብወገን ትግራይ ዝተዋሃበ ዝኾነ ይኹን ነገር የለን ከምዚ ትሪእዎ ዘለኹም ጀስትን ሓበሬታ ዝኣክል እዩ أبي حمد نوعلنا يحلونا حدا قال نيوه كم منزل لعب كم محارة خاف تقرأ كم إرترا سلازي كي محارة أجندة يكونن هلون نمرق كاسقن نتوم إتبعنيس بحال حيلين كاب سعيو نتوم أورومو كم بيهر نايسمين حيل تأكيو يمسكال ليلو ناي أورومو وجن النخ هلوه محارة مسرت كفتر زوم سوا أجندة أيو تقينات أي قرر بوجن إتبع كوينات أنت زي كفيتو تايز بزلو مدفوس لزي قارئ ويملعلوس لزي قارئ تقينات ويكسعروا ليو
ኣለስ ኣዝራይስ ወይ ክሳዕር ልዩ ወይ ተታሓሒዝካ ምጥፋእ ክመፅእ ይኽእል እዩ ማለት እዩ ስለዚ ካብዚ ኣንጻር ትግራይ መሬታ ክትምልስ ተኮይና እንታይ እያ ትገብር ሓደ ካብ ኤርትራ ክትኮስ ኣይብሉን ናብ ኤርትራ ክትኩስ የብላን ሓደ እዩ ካልኣይ እምብለይ ብኩናት እየ ዝውድኦ እንዲህ ዝበሃል ዘሎ መቸም ሰበብ ጭቃ ተደውርዩ ግዝኣቱ ተመንጢሉ ትኸርሚ ይንበር ይበሃል ስለዚ እንድሕር ናብ ሓይሊ ክትከድከድካ ክባን ዕፅዋን ከይፍፀመካ ክትገብር ኣለካ ክፍቲ ክኸውን ኣለዎ ትክክል እዩ ማለት እዩ ናይ ሓውና ዘረባ ትክክል እዩ ተረዲእካ ኣነ በዓለይ ትክክል ኢኻ ኣነ ተረዲእካ ኣለኹ ክፍቲ ክኸውን የብሉን ናይ ሓይሊ ሚዛን እንድሕር ደኣ እንተዘየሉ እሲ ክንጥቃዕ ንኽእል ኢና ከምቲ ናይ ቅድሚ ሕጂ ዝነበርናሉ እንታይ ኣፈላለዩ ኣለዎ ዝብል ሓሳብ ሒዙ ተበጊሱ ማለት እዩ እዚ ጎበዝ እዩ ተገደደ ፍቲ ሓንቲ ሓሳቡ ኮፍ ኢሉ ፀኒዑ ኣሎ ማለት እዩ ከም ሓሳብ ፅቡቕ ቀፅለሉ ሓሳብካ ማለት እዩ ንድግፈካ እንድሕር ደኣ ከምዚ ቋሚ ዝኾነ ሓሳብ ኣለካ ኮይኑ ብፍላይ ማለት እዩ እቲኦም ከምዚ ገይሮም እቲ ከምዚ ገይሮም ካብ ምባል ወፂኻ ናቲ ሓሳብ ኣለኒ እንተይልካ ከማኻ ዝበለ እዩ መማረፂ ሓሳብ ሒዙ ክመፅእ ዝኽእል ሰብ ዝድግፎ ክድግፎ እየ ትብሎ ትቃወሞ ክቃወሞ እየ ትብሎ ከማኻ ዝኣመሰለ ዓይነት ሰብ እዩ ማለት እዩ ጎብዝ በርቲዕ እየ ዝብለካ ኣነ ጅግና ናይ ሎሚ ዓንቲ ቪድዮ ነዚ ዝመስል ክሳብ መወዳእታ መደብ ተኸታቲልኩም ኣብ መወዳእታ ድማ ሃናፅ ዘበለ ርእይቶኹም ገዲፍኩም ስለ ትኸዱ ኣዝየ ዘመስግን ማለት እዩ እሞ ንስኻትኩም እውን ሃናፅ ዘበለ ርእይቶ እንድሕር ዳ ኣለኩም ኮይኑ ከም ኣሕዋትኩም ኣብቲ ናይ ኮሜንት ቦታ ግደፍሉ ኢኹም እንድሕር ዳ ነዚ ቻናል እዚ ሳብስክራይብ ላይክ ኮሜንት ሼር ምግባር ትደልዩ ኮይንኩም ብተመሳሳሊ እንህልኩም ብጣዕሚ ጽቡቕ ፕሮግራም እዩ ስለዚ እንኳዕ ደሓን መጻኹም ኢለ ዝጀመርኮ መደብ ደሓና ቀኒ ብምባል ክዛዝሙ እየ ጽቡቕ ይስምዐና ልዋም ቀነ ውድ ላይት ደሓና ሕደርታ ሓዋተይ ማንስቱ እዩ